السلام علیکم ناظرین، اشرف جاوید ملک تہاݙی خدمت وچ حاضر ہاں تے میں تہاکوں ہک نظم سݨاوݨا چاہساں۔ کراچی وچ نومبر 2020 وچ کجھ مزدور قتل تھئے، انہاں دے حوالے نال توجہ کریسو۔ اساں جنگ میداناں وچ وی جھمر لائی ہے، اساں دہشت گرد تاں کائنی۔ اساں آپݨیاں دے نال بھیڑوں، اساں ایجھے مرد تاں کائنی۔ اساں آپݨی بھوئیں وسوں وچ بکھ، تریہہ تے صدمے ݙٹھن۔ مزدور، فقیر، غریب، نماݨے، طاقتور دے قدمے ݙٹھن۔ وسوں واندڑ روٹی کیتے دھمی شاہریں دے، وسوں واندڑ روٹی کیتے دھمی شاہریں در ٹرن تاں موئے حال نماشاں ولن۔ کجھ تاں سالاں بعد نی ولے، کجھ ولن تاں لاشاں ولن۔ وݙے شہروں ساݙے ٻالاں نویں کپڑیاں، کھیݙ کھݙوݨیاں، نویں کپڑیاں، کھیݙ کھݙوݨیاں دی سک دے وچ کفن ڳل ڳلاویں پاتن۔ اکھ دی دید خیرات کیتی ہے، درد وچھوڑے ساویں پاتن۔ اکثر ایتھے وݙے شہریں اساں جیڑھے سڄݨ گھلن، انہاں وچوں آوݨ والے وچ صندوقاں موئے ہوئے ولن۔ مارݨ والے ساکوں ساݙا کوئی ہک قصور تاں ݙسن، ساکوں ایں بے سہکا کر کے ساݙے نینگر تاں نہ کھسن۔ اساں جنگ میداناں وچ وی جھمر لائی ہے، اساں دہشت گرد تاں کائنی۔ اساں آپݨیاں دے نال بھیڑوں، اساں ایجھے مرد تاں کائنی۔ اساں، اساں، اساں۔ نظم تساں سݨی، میں ہاں اشرف جاوید ملک۔ تساں چینل کوں سبسکرائب کریسو تاں جو تہاکوں نویاں نظماں سݨݨ کوں ملدیاں رہون اور اے ملاقات ایویں تھیندی رہوے۔ دعاواں اچ یاد رکھیسو۔ اللہ حافظ۔